أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم آج کی یہ خوبصورت بزم ميلاد مصطفى صلى الله عليه وسلم انجمن غلام مصطفى جسورا انہ دے زیر نگرانی یہ خوبصورت محفل پاک نکات وزیر جدش میں تے تسی حضور دی بارگاہ اللہ رسول دی بارگاہ حاضراں مشتو قبر شہنشاہ نقابت نقیب اہل سنت حضور قبلہ پروفیسر قاری ابو بکر علی چشتی صاحب آپ بڑی خوبصورتی دے نال سرکار دا ذکر فرما رہے سن اللہ پاک انہاں دا تہاڈا میرا آنا جانا قبول فرمائے لاسانی ساؤن ماشاءاللہ لاسانی نے انہاں نے بھی خوبصورت جڑا نا آپریٹ کیتا اللہ سلامت رکھے تے اسٹیج دی زینت قاظم قاری قرآن حضور قبلہ قاری عبدالشکور صاحب حضور قبلہ حضرت علامہ عظیم عالم دین حضرت علامہ قاری شوکت علی صاحب آپ تشریف فرمانے اللہ سب دی حاضری قبول فرمائے جناب محمد عامر اقبال صاحب آپ دا حکم سی کہ 9 بجے انشاءاللہ تے بر وقت الحمدللہ حاضرہ اللہ میرا تہاڈا آنا جانا قبول فرمائے کوئی لب خاموش نہ رہے کوئی بھی لب خاموش نہ رہے مل کے حضور دی بارگاہ چ عشق و محبت دے نال سونا سونا کر کے میٹھا میٹھا کر کے درود شریف پڑھنا ہے صلی اللہ علیہ یا رسول اللہ Oh.
دے حوالے مرے حوالے نال ہی میری ساری حاضری ہونی ہے انشاءاللہ بہت خوبصورت کلام ہے بڑا پرانا کلام ہے او وی ویلا مدینے ہوا او وی میرا یا ویا
بولو سبحان اللہ سبحان اللہ بنایا محبوب نے او رب یار Yeah, darling.
پسند کیتا میرا پسندیدہ کلام ہے ہر محفل چھے ہر محفل دی جان ہوندی ہے ایک دفعہ پھر دوبارہ تواڈی محفل چ پڑھنا چل جس ویلے Oh,
بولو سبحان اللہ ہاتھ بلند کر کے سرکار نو دسو یا رسول اللہ مدینہ آ رہا ہے بولو سبحان اللہ مدینہ میں نو ان کا منگتا جو منگتا نہیں ہونے دے ان کا منگتا ان کا منگتا ان کا منگتا جو منگتا نہیں ہونے دے Hey, hey, hey.
بولو سبحان اللہ کیڑا کیڑا ذکر علی سرکار تے یاراں دا ذکر سننا چاہندا ذرا تاں ہاتھ بلند کروں تو نہیں پتہ چلے اگے تے میں پڑھنا سا پیا آپ ہی ہن میں تانوں پڑھاندا کلام ہے الحمدللہ قاری ضیاء الرحمان صاحب ماشاءاللہ اچھا آوت بھائی ذرا چلن سر جنن چلانا ہے کلام انشاءاللہ تسی مل کے پڑھو گے جی ذکر علی کون کون کرے گا جی ذکر صحابہ کون کون کرے گا اسی صرف ذکر علی نہیں کرتے ذکر علی دے نال ذکر صحابہ ضرور کر کیونکہ تاکہ پتہ چلے سنیاں دی محفل ہے کیوں بکر بھائی اچھا علی علی کرنا ہے او چنگا لگ دے علی والا صحابہ بھی نے ان صحابہ نہ نعرہ لانا ہے او چنگا لگ دے او چنگا لگ دے صدیق والا Thank you.
سن سن کے تھک گئے ہوئے سالا اچھا میں بھی چھوٹا سا رہا جتنا تسی مینوں سن لیو تھکدے نہیں کہ مینوں سن سن کے تاکہ پھر میں کوئی چسو ہن ٹائم ہی نہ رہا دس چڑو تھکے تے نہیں اچھا جڑا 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 تھک گیا نا او نہ بولے اونج ویسے اے گل غلط ہے کہ ذکر سرکار کرتا میں بھی پوچھا کہ تو تھک گیا گل غلط ہے لیکن میں ویسے ہی پوچھ لیا کدی بھی سرکار دا ذکر کر دیا بندے تھک دے نہیں ٹھیک ہے نا سرور ہی آندا ہے ہن ہر بندہ بولے گا ذرا کوئی بھی لب خاموش نہ رہے میں بھی کوئی اپنی واہ واہ کروان واسطے ہی انج کرن دیا میں کہہ رہا میں پھر بن جائے ہر بندے دی بھی گل بن گئی ٹھیک ہے نا اپنے واسطے نہیں پڑھدا میرے دل چاہندا ہے محفل نو چار چن لگ جان سرکار دے ذکر نال سرکار دے یاراں دے ذکر نال ذرا دونوں ہی ہاتھ بلند کر کے بولو نعرہ